يا كسوي تبغى خانة تبغى تعال خانة ما جمعة جمعة إمام سامي سجلنا كان خاوت تابع ليش جبنا كسر بيها ما استاذ تابع أخلي وادك شيء دمان اللي كانوا كلون شيندي آخرني بدمان تبصي شيندي آخرني جمولا كاين كاتلي لا يكون كان سوي عمل مناسب دعواني وبني كعبسي أشرخني خا تراش زماني ودي ولا راغلي بني كعبسي خني بدمان ماني بسي خني بدمان ماني بسي خني بيتراغل ماني بسي خني وتعالى خانوا جت جمعة إمامنا جيبنا كل جيبنا وترى تو إيه شيء ملك سلام عليكي قبر تزي جيبا سلام جيبا سلام كلا تاس كم دهرا خشوية ملك سلام عليكي قبر تزي نه خان سر خاني قبر تزي نه نكنا يا تاس خبر النبي كي ننا جواب راكوي ملك سلام عليكي قبر تزي نه خان سر خاني قبر تزي نه نواف سر نوابي قبر تزي نه القرآن ما سر القرآن قبر تزي قرآن ما سر القرآن قبر تزي خلاص الخاني بس لك عندنا برتا القرآن ده زي كي تشتغلي كيم ولا نشتروك عشان ما جواب لك اشتغل دي اشتغل دي